ڪو وڏيرو سڏيرو ڪونه اٿئي. سڄي وڏيرا پڪڙ. هڪڙي منٽ ۾ هيئن وڏيرا پڪڙ. ڳالهه ٻڌايان عمران خان جو جڏهن به جلسو ٿيندو آهي هتي هوندو ئي اسان جي گيسٽ هائوس ۾ آهي. توکي ملائيندم ڪڏهن عمران خان سان. تنهنجي گيسٽ هائوس ۾ هوندا. تو وٽ گيسٽ هائوس آهي؟ الحمدلله. منهنجي ڳالهه ٻڌ قرآن کي وڃي ڦاڙو نه هڻ ڀلا قرآن کي. بابا تون پنشمينٽ ٻڌندو ٿو وڃين نه؟ ها. پهرين پنشمينٽ the 804 لکندين. ٻي پنشمينٽ the Khan لکندين. آهي لک سڀ پنشمينٽ لکڻ واريون. منهنجي مرضي جهڙي به ڏيان. رولز 804 لکڻا ڳالهه ٻڌ ڳالهه ڳالهه ٻڌ يا 804 لکڻا يا خان لکڻ واري هڪڙي ئي هوندي آ هاڻي وري ٻي پنشمينٽ نه خان لڳا 804 لڳا 804 يا خان هڪڙي پنشمينٽ ٿي وئي هاڻي ٻي پنشمينٽ وري هڪڙي زر تون زوري هڪڙي هڪڙي ڪري ڏين چريو ٿي وئين ڇا ڀلا پوء لکڻ واري پوء يا مان خان لکان يا 80 لکان معنيٰ ڳالهه ساڳي ٿي وئي معنيٰ هڪڙي ٿي وئي هاڻي ٻي اها هڪڙي پنشمينٽ آ. ها هڪڙي چئبي آ يا خان لک يا 804 لک هڪڙي ٿي وئي هاڻي ٻي پنشمينٽ. يار تون پنشمينٽ پنهنجي مرضي سان ٻڌائي يا ڪهڙي گيم آ يار. ادا ٺيڪ آ. الڳ الڳ چيز الڳ الڳ چيز تون ڪهڙي ڳالهه خان لفظ الڳ ٿي ويو 804 الڳ ٿي ويو مان توکي ڪهڙا ٻه لفظ گڏ ٿي لکرايان. منهنجو ڳالهه غور سان ٻڌ. تون ٿي چئين هڪ پنشمينٽ تون خان لک هڪ پنشمينٽ لک تون 807 مان مڃان ٿو. 804 7 وري ڪهڙو آ؟ 804 804 اهي تون ٻئي ٻئي تون لکڻ واريون ٿي ڏين پر معنيٰ سمجهه ٻئي لکڻ واريون نه تنهن کي هڪڙو ئي سڏبو پوء منهنجي مرضي آ مان 804 لکان يا خان لکان. ٺيڪ آ ٺيڪ آ منهنجي طرفان ٻه اٿئي تنهنجي طرفان هڪڙي هجي مان توکي ٽين پنشمينٽ ٿي ڏيان ٺيڪ آ. ٽين پنشمينٽ هن کي ڪهڙي ڏجي گائس ٽين پنشمينٽ ڪمينٽ ۾ ٻڌايو ته ڪهڙي ڏيانس. ٺيڪ آ ٽين پنشمينٽ اها آهي ته سيوهڻ وارو جيڪو ڌمال وارو گانو ڪونهي اهو جيڪو آ اهو هلندم ڌمال هڻندي. ڌمال ويهي هڻبي آ. نه ڌمال بيهي هڻندي. ڌمال ته ويهي هڻبي آ بيهي ڪيئن هڻبي آ. Okay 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 big respect for you توکي معاف ٿي ڪيان هل. مان معاف توکي نه ڪئي گفٽ جي مهرباني آ. ڇو ته مونکي خان ڀائي چيو معاف ڪريس جيئو ڪريس. ٺيڪ آ ٺيڪ آ گفٽ جي ريسپيڪٽ آ تون مونکي ٿري ڇڏي آ تون ته چئين ٿي ته خان به لکو 804 هڪ ئي پنشمينٽ ٻه ٻه ٿي چئين. قرآن جو قسم منهنجي وس ۾ هجي نه هتي 804 لکرايان هتي خان هتي فري لکرايان. ڪو مسئلو يار گل هڻو جيترا ماڻهو ويٺا آهو گل هڻو گل هڻو. هاڻي کيڏڻو آهي امتياز. ڊبل ۾ گائز ڊبل ۾. امتياز هاڻي کيڏڻو آهي. Double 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 double. مان به تباهه ٿي ويو چپ ڪري ويا علي فلال گهڻو غريب آهيان. ڪو کيڏي سگهت ڪو کيڏي هڪڙو ماڻهو کيڏي ڪو. منٿون ڪر منٿون ڪر ماڻهن کي منٿون ڪر. اڙي اڙي کيڏي ڪو پٽ جو. يار گل هڻو گل هڻي ٽرپل کولرايو خان ڀائي ويٺو آ پرواهه ئي ڪونهي گائري اسان کي اسان پنهنجو قوالي گانو پنهنجو پورو ٻڌنداسين. Welcome ادي اڪبر. ابو ڪم گهڻو ٿي ويو ڪم گهڻو ٿي ويو ماڻهو کپن. گل هڻو گل هڻو ته ٽرپل کلي گل هڻو گل ٽرپل کولرايو مان. کانا پلي ڪندو 804 لکي ڇڏيو اٿئي. Welcome ادا منهنجي مرضي. معنيٰ ڪو ڀٽي وارو سپورٽر وارو. هڪڙو منٽ نه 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 منهنجي ڳالهه ٻڌ. هتي سياست نه ڪبي آ. سياست آئون ڪونه ٿي ڪيان منهنجي ڳالهه ٻڌ. اهو هر چار ماڻهو چارو هر ڪنهن جو هڪڙو آئيڊيل ماڻهو هوندو آهي نه ته عمران خان منهنجو آهي بس. پرسنلي به چوندي آهيان سچو ماڻهو آهي سٺو ماڻهو آهي ڇو. چار ماڻهو چار گل سنگت گيم نه وڃي. چار ماڻهو چار گل. سجاد welcome ڀاء. تون به هن جي ڳالهه ٿو ڪرين يار ڇڏ هن ڳالهه کي تون. وڙهي پونداسين. هڪ ٻه ماڻهو ٻه. رئيس ڪو آج بوسٽ آيا هي بهت بڙا والا. هڪڙو ماڻهو هڪڙو گل هڪڙو ماڻهو ٻه ماڻهو ٻه گل باقي ٻه ماڻهو ٻه گل. هڪڙو ماڻهو هڪڙو گل هڪڙو ماڻهو گل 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 گل. ها ها محمد پلي ڪر هڪڙو گل ٻيو. گل هڻو گائز گل هڻو گل گل گل. هلڙي ٿوڪا. گل گل گائز گل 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 گلن جي وٽ سٽ لڳي پئي هجي. اوڪي. Okay triple now play now. Guys play ڪيو آزاد امتياز. تمهارا ڀائي. دشمن نه به يار.